السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ المستوى الثالثة إعدادي عربية وفرنسية، أقدم لكم ملخص حول التحركية الإرادية. كما سبق وأن ذكرت في الفيديو السابق أن هناك 3 أنشطة للجهاز العصبي، يعني il y a 3 activités nerveuses pour le système nerveux. On a vu la sensibilité consciente, الحساسية الشعورية، التحركية الإرادية la motricité volontaire، التحركية اللا إرادية la motricité involontaire, ou bien ce qu'on appelle les réflexes. Bon, voici un schéma résumant le trajet de l'influx nerveux dans une motricité volontaire. هذه خطاطة أو رسم مختصر يبين مسار السيالة العصبية في النشاط العصبي التحركية الإرادية. عندنا هنا المخ كما تلاحظون، هذا اللون الداكن يعبر عن القشرة المخية التي تكون يعني في المحيط. C'est le cortex ou bien la zone corticale qui existe dans le cerveau. نسميها ب la substance grise، الطبقة أو المادة الرمادية. مفهوم؟ هنا عندنا مادة رمادية هي التي توجد بها الباحات التي رأيناها سابقا، وفي الوسط عندنا مادة بيضاء. مفهوم؟ إذن on a la substance grise dans la périphérie et on a la substance blanche dans la zone médulaire. Donc حينما نريد فعل شيء إرادي، مثلا أريد أن آخذ القلم لكي أكتب، من أين يأتيني القرار؟ يأتيني القرار من الباحة الحركية، الباحة الحركية الموجودة في أمام شق رولاندو. هنا تتكون سيالة عصبية حركية نابذة. ما معنى نابذة؟ أنها الاتجاه يكون من المركز نحو العضو، عكس مركزية. مركزية هي حينما يكون اتجاه السيالة العصبية كما رأينا في الحساسية الشعورية يكون من العضو إلى المركز. Donc le trajet de l'influx nerveux ici dans la motricité volontaire et les centrifuges، ça veut dire il fuge le centre المركز، يبتعد عن المركز. Donc et les centrifuges il vient du centre nerveux vers l'organe. C'est le contraire lorsqu'il concerne la sensibilité consciente. Donc la sensibilité consciente, l'influx nerveux et les centripètes, il vient de l'organe qui est l'organe récepteur vers le centre nerveux. Donc يجب أن نعرف الفرق ما بين هذين المصطلحين، مركزي ونابذ، مركزية ونابذة، centripète et centrifuge. Donc يأتي القرار، donc تتولد هنا سيالة عصبية حركية نابذة وتذهب تخرج من هنا. هنا عندنا البصلة السيسائية تمر إلى النخاع الشوكي. Donc il passe par la moelle épinière. Donc ici on a une coupe transversale de la moelle épinière. D'accord? هنا عندنا مقطع عرضي للنخاع الشوكي. مفهوم؟ لاحظوا الفرق ما بين النخاع الشوكي والمخ. لاحظوا الفرق في المادة البيضاء والمادة الرمادية. في النخاع الشوكي المادة الرمادية تكون في الوسط على شكل فراشة، وهنا المادة الرمادية تكون في المحيط، نعم، في القشرة المخية هنا. إذن هذا
فرق ما بين النخاع الشوكي وما بين والمخ. Donc la substance grise dans la moelle épinière se trouve à l'intérieur. Par contre, ici dans le cerveau, il se trouve dans la périphérie. La substance blanche dans la moelle épinière existe dans la périphérie. C'est le contraire pour le cerveau qui existe dans la zone médulaire ou bien à l'intérieur. D'accord? Donc l'influx nerveux part de l'aire motrice, il va passer par ici, par la moelle épinière et il va vers l'organe ou bien vers le muscle. Donc regardez ici. Donc ce sont des fibres nerveuses moteurs. On les appelle des motoneurones. Motoneurones. Neurone, c'est la cellule nerveuse. Moto, ça veut dire haraka. d'accord. donc هذا هو مسار السيالة العصبية. إذا تأتي إلى العصب إلى العضلة ثم تستجيب العضلة. مفهوم؟ إذا هذا هو مسار السيالة العصبية في التحركية الإرادية. بعد ذلك سننتقل إلى تمارين حول التحركية الإرادية لكي تفهموا جيدا. السلام عليكم ورحمة الله.